علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أحسن الكلام كلام الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا اذا نودی للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، شہنشاہی، یکتاہی اللہ جل شانہ دی ذات واسطے ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء سید الانبیاء سند الاتقیاء ساری کائنات دے پیر و مرشد جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے درود و سلام دی برخا برسا لین تو بعد حضرات و ذی وقار دوست و بزرگ اور ساتھیوں، حضرات اللہ پاک دا ساڈے تے بہت بڑا فضل کرم ہے، جس اللہ نے اول وقت سانوں باوضو ہو کے جمعہ پڑھن دی توفیق بخشی ہے۔ میں دعا کراں گا
सिदके दिल नाल आमीन कहना। इलाहुल आलमीन साडा जुम्मा पढ़ना पढ़ाना अल्लाह कबूल फरमा के साडे जिंदगी भर दे गुनाह मुआफ फरमा। इलाहुल आलमीन असीं तेरा घर बनाया है अल्लाह, इनू अपनी बारगाह अंदर कबूल व मंजूर फरमा। और इलाहुल आलमीन जिन्ने मेरे भाई अव्वल वक़्त ते मेरे बुजुर्ग मस्जिद अंदर आ गए ने अल्लाह, मैं फ़कीर तेरे कोलों दुआ करना अल्लाह इन्हां अपने घर दा हज नसीब फरमा। अल्लाह इन्हां बैतुल्ला दे उमरे नसीब फरमा। प्यारे भाईओ, अल्लाह पाक दी तौफीक नाल अज दे खुतबा जुम्मतुल मुबारका अंदर मैं सूरह अल जुमा दा एक रकू पढ़ के उहदी तफसीर तुसां बाप दे सामने बयान करना चाहना। और इंशाअल्लाह अल्लाह दी तौफीक नाल जेड़े अल्लाह दे बंदे अव्वल वक़्त ते जुमा पढ़ते ने उन्हां दी अज़मत इज़्ज़त शान शौकत अंदर नबी रहमत जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां 4 हदीसां बयान करनियां ने। और जेड़े वेले रहन दे बावजूद कोई उज़र शरी उज़र नहीं जुमा नहीं पढ़ते, उन्हां दे बारे अल्लाह पाक दे कुरान ने या नबी पाक दियां 2 हदीसां ने की उन्हां दे बारे हुक्म बयान फरमाया है, वो इंशाअल्लाह बयान करांगा। दुआ कर लो आगाज़ दे अंदर। इलाहुल आलमीन असी जो सुनिए सुनाइए अल्लाह पहले मैनू और फिर तुहानू सानू अमल करन दी तौफीक अता फरमाए। हज़रात, अल्लाह पाक दा जदों कुरान पढ़िया जाए उत्थे अल्लाह दी रहमत दा नज़ूल हुंदा है। हमा वक़्त पूरे जुमे अंदर तवज्जो मेले वल रहे और अल्लाह पाक दी तौफीक नाल इस मेहराब तो इस मिंबर तो अल्लाह दी तौफीक नाल कुरान पाक दी आवाज़ आएगी और सारी कायनात दे पीरो मुर्शद मक्की मदनी सरदार जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस दी आवाज़ आएगी। तुसी तवज्जो मेरे वल रखिया जे। अल्लाह दी तौफीक नाल मैं अपनी बात दा आगाज़ अल्लाह पाक दे कुरान तो करना चाहना। प्यारे भाईओ, ऐ जेड़ा जुमे वाला दिन है इनू असी बिल्कुल मामूली दिन समझने आ। साडी जिंदगी दे अंदर या साडे ज़हन दे मुताबिक इस दिन दी कोई इज्जत नहीं, कोई वैल्यू नहीं, कोई शान नहीं, कोई शौकत नहीं। और ये दिन कई साडी जिंदगी दे अंदर कितनी बार आया ये दिन, 8 दिन तो बाद 7 दिन तो बाद ये दिन आंदा है, गुजर जाता है। कोई खास दुआ का एहतमाम नहीं असी करते। जिवें नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जुमे अंदर एक कबूलीयत की घड़ी है, बंदा जो मंगे अल्लाह अता कर देंदे ने। यदी भी कोई अहमियत नहीं, असी कोई एहतमाम नहीं करते। मैं एक सहाबी दे बारे पढ़िया, कहंदे कि नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया बुध वाले दिन जोर दी नमाज तो बाद बंदा जेड़ी दुआ करदा है अल्लाह कबूल फरमा लेंदे ने। कहंदे मेरा काम जेड़ा को 8 दिनों के अंदर अड़िया फसिया हुंदा ना, मैं इंतज़ार करदा कि बुध वाला दिन आए, जोर दी नमाज पढ़ा तो मैं अपने अल्लाह कोलों दुआ करा, मेरा अल्लाह मैनू अता कर देंगे। सुबहान अल्लाह। तो मेरे प्यारे भाईओ, इसे तरह नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जुमे अंदर एक कबूलीयत की घड़ी है, बंदा जो मंगे अल्लाह अता कर देंदे ने। और ये जुमा पढ़ने वालियां दे मुतल्लिक नबी पाक ने बड़े प्यारे अपने फरामीन जारी किए ने कि अल्लाह दा बंदा जेड़ा अव्वल वक़्त ते जुमा पढ़े उन्होंने अल्लाह की इज्जतां की शाना की मुकाम अता करते ने। आओ ये जुमे दी इन्नी इज्जत और इन्नी शान है, अल्लाह पाक ने एदे नाम ते कुरान पाक अंदर एक सूरत नाज़िल फरमा दी है। और अल्लाह पाक दा कुरान पता की आंदा है, आम फजर दी नमाज होए अल्लाह दा कुरान और नबी पाक दी हदीस कहंदे दौड़ के नहीं आना। जदों जोर दी नमाज होए नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया दौड़ के नहीं आना। असर दी नमाज होए फरमाया दौड़ के नहीं आना। मगरिब इशा दी नमाज होए नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया दौड़ के नहीं आना। लेकिन जदों जुमे दी बारी आई है फिर अल्लाह पाक दे कुरान ने की ऐलान फरमाया,
سنو اللہ پاک دا قرآن سننا باعث رحمت ہے، اور اللہ پاک دا قرآن کی اعلان کردا ہے؟ سننا ذرا اللہ دا قرآن۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک دا قرآن پڑھو۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ۔ اللہ پاک دا قرآن کہندا ہے اے ایمان دا دعویٰ کرنے والو، جدوں تانوں جمعے دی اذان ول بلایا جائے، جدوں تانوں جمعے ول بلایا جائے، تہاڈی کیفیت کی ہونی چاہیے؟ تانوں اپنے معاملات کداں چھڈنے چاہیے نے؟ اللہ پاک دا قرآن کہندا ہے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ۔ اللہ پاک دے جمعے، اللہ پاک دے حکم دے مطابق جمعے وال دوڑ کے تسی آ جانا ہے۔ وَذَرُوا الْبَيْعَ، تسی اپنیاں تجارتاں چھڈ دینیاں نے، تسی اپنیاں فیکٹریاں چھڈ دینیاں نے، تسی اپنا زمیندارہ چھڈ دینا ہے، تسی سارے معاملات چھوڑ کے اللہ پاک دی طرف دوڑ کے آنا ہے، جمعے وال دوڑ کے آنا ہے، نبی پاک دی حدیث وال دوڑ کے آ جانا ہے۔ اللہ پاک دا قرآن کہندا ہے خیر لکم ان کنتم تعلمون، اے جڑا جمعے وال دوڑ کے آنا، جمعے دی پوری توجہ تے خشوع خضوع نال تیاری کر کے اللہ پاک دے گھر دے اندر آ جانا، اے اللہ پاک دا قرآن کہندا ہے خیر لکم ان کنتم تعلمون۔ اے تواڈے لی بہتر ہے، اے تواڈے لی خیر والا ہے۔ توجہ کرنا ذرا، آج میں کسے مسلمان نو کما، کسے بھائی نو کما فلانا کم کر لا، تیرے واسطے خیر والا ہے، تیرے واسطے بہتر ہے، یا کوئی ادیب کہے، کوئی دانشور کہے، کوئی تاجر کہے، کوئی عالم دین کہے، کوئی بزرگ کہے، کوئی ولی اللہ کہے، کوئی نبی کہے، اسی جناب سمجھنے ہیں اے ساڈے لیے دے اندر بڑی خیر ہے، کیونکہ فلانے ولی اللہ نے کہہ دیتا ہے، فلانے جناب فقیر نے کہہ دیتا ہے، فلانے جناب دانشور نے کہہ دیتا ہے، فلانے جناب تاجر نے کہہ دیتا ہے۔ میں صدقے تے قربان جاویں، اے جمعے دے وال اول وقت تے آنا، عرشاں والا رب کی اعلان کردا ہے۔ اللہ فرماندے نے خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ کہندے میں رب کہہ رہا ہوں تواڈے واسطے دے اندر میں بڑی خیر رکھی ہے، بڑی بھلائی رکھی ہے، بڑے خیر دے خزانے رکھے نے۔ سبحان اللہ۔ او اللہ پاک دا قرآن تے دوسری قرآن پاک دی ہے تے اللہ پاک فرماندے نے فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِن فَضْلِ اللہ پاک دا قرآن کہندا ہے جدوں جمعہ پڑھ لو، جمعہ پڑھ لو، جمعہ پڑھ لو، اودے تو بعد اللہ پاک دا فضل تلاش کرو، پھر جناب تسی اپنا زمیندارہ بھی کر سکدے ہو، اپنیاں فیکٹریاں بھی چلا سکدے ہو، اپنے دنیا دے سارے معاملات بھی کر سکدے ہو۔ اللہ پاک دا قرآن کہندا ہے وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ جیڑا بندہ جمعہ اول وقت تے پڑھدا ہے، جیڑا بندہ ذکر اللہ پاک دا کردا ہے، اے جمعہ ٹائم نہ پڑھنا اے دا کم ہے، ذکر کرنا اے دا کم ہے، دوواں جہاناں اندر کامیابیاں دینا عرشاں والے دا کم ہے۔
اللہ پاک دا قرآن کہندا ہے میں کامیاب کر دواںگا۔ کنا لوگاں نو اللہ پاک کامیاب کرنگے؟ جڑا جمعہ پڑھ دے نے، اللہ پاک دا ذکر کر دے نے، اللہ پاک انہاں نو کامیابیاں عطا کر دے نے۔ اللہ پاک دا قرآن کہندا ہے وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا انفضوا إِلَيْهَا وَتَرَكُوكَ قَائِمًا قُلْ مَا عِندَ اللَّهِ خَيْرٌ من اللغو ومن التجارة والله خير الرازقين۔ اللہ پاک دا قرآن کہندا ہے او کائنات دیو لوگو ویکھن اندر آیا جے، کئی لوگ اللہ دی قسم اپنی اولاد دی خاطر جمعہ چھوڑ دیندے نے، کئی لوگ اپنی بیٹی دی خاطر جمعہ چھوڑ دیندے نے، کئی لوگ بیٹیاں دی خاطر جمعہ چھوڑ دیندے نے، کئی لوگ اپنی فیکٹری دی خاطر جمعہ چھوڑ دیندے نے، ہاں کئی لوگ روٹی دی خاطر جمعہ چھوڑ دیندے نے، کئی بوٹی دی خاطر جناب اپنا جمعہ چھوڑ دیندے نے، پیسے دی خاطر، ریال دی خاطر، ڈالر دی خاطر جمعے دی کوئی اہمیت نہیں۔ میں روزی کماواں، نماز پڑھاں، میں روزی کماواں، جمعہ پڑھاں۔ اللہ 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 پاک دا قرآن کہندا ہے واللہ خیر الرازقین۔ او میرے بندے تو روٹی دی نہ فکر کر، تو جمعے دی فکر کر، تو نماز دی فکر کر۔ جمعہ پڑھنا تیرا کم ہے، رزق دینا عرشاں والے دا کم ہے، اے اللہ پاک دا کام میں۔ روٹی بوٹی دی فکر نہیں ہونی چاہیے دی، روٹیاں اللہ دیندا ہے، بوٹیاں اللہ دیندا ہے، رزق اللہ عطا کر دینے۔ تو میرے پیارے بھائیو جیڑا بندہ جمعہ نہیں پڑھدا، جمعے دی اہمیت نو نہیں جاندا، آؤ سنو میرے مکی مدنی پیر دی ایک حدیث، درود پڑھو مکی مدنی سرکار تے، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک دیاں سونیاں گلاں، نبی پاک آپ بھی سونے کیوں نہ کواں، میرا نبی امام اماماں دا می وسے درود سلاماں دا۔ آندے درود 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 نہیں پڑھ دے، درود نہیں، سبحان اللہ۔ سن ذرا، میرا نبی امام اماماں دا می وسے درود سلاماں دا، میں غلام ہاں انہاں دے غلاماں دا، تو غلام ہاں انہاں دے غلاماں دا، سر شفقت جس دا سیرائے لوگو پیر محمد صلی اللہ علیہ وسلم میرا ہے۔ سبحان اللہ۔ نبی پاک دی ذرا حدیث تے غور کرنا ہے۔ نبی پاک فرماندے نے لا ینتہین اقوام عن ودعہم الجمعات او یغتمن اللہ علی قلوبہم ثم لیکونن من الغافلین۔ نبی پاک نے فرمایا او میری امت دے لوگو جمعے چھڑن تو باز آ جاؤ، جمعے اندر لاپرواہی کرن تو باز آ جاؤ۔ ایک ویلا آئے گا جڑا بندہ جمعے چھوڑ دا رہے گا، جڑا بندہ جمعے اندر لاپرواہی کردہ رہے گا، عرشاں والا رب دے دل تے مور لگا دیں گے۔ اے تے عام حدیث ذرا غور کرنا۔ نبی پاک علیہ السلام دی ابن ماجہ اندر دوسری حدیث سے غور کرنا ہے۔ نبی پاک نے فرمایا تابع اللہ علی قلبی، نبی پاک علیہ السلام نے فرمایا من ترک ثلاث جمعات، نبی پاک فرماندے جڑا بندہ 3 جمعے جان بوجھ کے چھڑ دیندا ہے، سستی دی وجہ تو جمعے چھڑ دیندا ہے۔ کئیاں نو پوچھیدا ہے او یار تو جمعہ نہیں پڑھیا، حضرت صاحب میں ستا رہ گیا، جمعہ نہیں پڑھیا، کاری صاحب میں فلانا کام کردہ رہ گیا، فلانا تو جناب جمعہ نہیں پڑھیا، میں فلان کام کردہ رہ گیا۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ جان بوجھ کر 3 جمعے چھوڑ دے، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دے دل تے مور لگا دیندے نے۔ اور اللہ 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 معاف فرمایا جے میرے پیارے بھائیو، آج میں اپنے گرے باندھ دے اندر منہ دے کے جاکاں، تسی بھی چاکو ذرا کہ آج ساڈی زندگی دے کتنے جمعے نے جڑے لاپرواہیاں اندر گزر
گزر گئے نے, جڑے معمولی سر درد دی وجہ تو گزر گئے نے, جڑے معمولی بخار دی وجہ تو گزر گئے نے. سبحان اللہ. آئیے ذرا نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ جان بوجھ کے 3 جمعے چھوڑ دے اللہ پاک او دے دل تے مہر لگا دیندے نے. اور میں قرآن پاک دے اندروں ویکھیا کہ اللہ پاک نے کنہ بندیاں دے دلاں تے مہراں لگائیاں نے. ذرا غور کرنا. میں اللہ پاک دا قرآن پڑھن لگا. اللہ پاک دا قرآن اعلان کردا ہے, پہلا پارا اللہ فرماندے نے ان الذین کفروا سواء علیہم انذرتہم ام لم تنذرہم لا یؤمنون. اللہ پاک دا قرآن کہندا ہے جنہ لوگاں نے اللہ پاک نال کفر کیتا ہے, جنہ قرآن پاک دی آیات دا انکار کیتا ہے, اللہ پاک نے انہاں دے دلاں تے موراں لگا دتیاں نے. غور کرنا ذرا, اے گل سمجھن والی ہے. کوئی نہیں تسی پریشان نہ ہو یار, گھر ہی کیڑا مضمون اج شروع کر لیا ہی, اللہ دی توفیق نال تانوں خوش بھی کرنے. ذرا غور کرو, مضمون نو سمجھن دی کوشش کرنا. نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ 3 جمعے چھڑ دے. کنے جمعے بولے ذرا, کن جمعے بول دے, نگال دی سمجھ نہ جائے. کنے جمعے 3. نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا جان بوجھ کے 3 جمعے چھوڑ دے اللہ او دے دل تے مہر لگا دیندے نے. میں کیا قرآن اندروں لبیے تے صحیح کہ اللہ پاک نے کدے دل تے مہر لگائی ہے. پہلا قرآن پاک دا مقام کہندا ہے اللہ پاک کافر بندے دے دل تے مہر لاندے نے. اللہ پاک قرآن پاک دا انکار کرن والے بندے دے دلاں تے مہر لگاندے نے. اور دوسرے نمبر تے نبی پاک علیہ السلام دا قرآن, نبی پاک علیہ السلام تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے. اور اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے, فرمایا اذا جاءک المنافقون. سبحان اللہ. اللہ پاک دا قرآن کہندا ہے اذا جاءک المنافقون قالوا نشہد انک لرسول اللہ واللہ یعلم انک لرسولہ واللہ یشہد ان المنافقین لکاذبون. اللہ پاک دا قرآن کہندا ہے تواڈے کول منافقین دا ٹولا کٹھا ہو کے آندا ہے تے آن کے کی آندا ہے قالو نشہد. کہندے نے قرآن کہندا ہے قالو وہ کہتے ہیں نشہد ہم گواہی دیتے ہیں انک لرسول اللہ تسی تے اللہ پاک دے رسول جے. اللہ کہندے منافقین کہندے تسی اللہ دے رسول جے تے رب کی آندا ہے واللہ یعلم انک لرسولہ اللہ جاندا ہے کہ تسی اللہ دے واقعی رسول جے. واللہ یشہد ان المنافقین لکاذبون جڑے منافق نے وہ سچے نہیں, منافق جھوٹے نے. منافق سچے نہیں, منافق جھوٹے نے. نال اللہ پاک دا 3 قرآن پاک دیاں میں آیتاں پڑھنیاں نا, ذرا غور کرنا. اللہ پاک دا قرآن کہندا ہے منافق تہاڈے کول آندے نے آن کے آندے نے تسی اللہ دے رسول ہو تے ہاں اللہ نو بھی تے پتہ ہی ہے تسی او دے رسول ہو. سبحان اللہ. نال فرمایا اللہ پاک دا قرآن کہندا ہے اتخذوا ایمانہم جنتا فصدوا عن سبیل اللہ انہم ساء ما کانوا یعملون. منافقین دا جڑا اے وتیرہ ہے, منافقین دا جڑا اے کام ہے, اللہ پاک دا قرآن کہندا ہے انہاں نے اپنے ایمان نو ٹال بنا لیا جے, بڑے برے کام کردے نے. تے جیڑی مقصود میری آیت سی سبحان اللہ سورت منافقون دی 3 نمبر آیت کی آندی ہے. اللہ پاک دا قرآن کہندا ہے ذالک بانہم آمنوا ثم کفروا. غور کرنا, ذرا غور کرنا ہے. اللہ پاک دا قرآن کی آندا ہے ذالک بانہم آمنوا ثم کفروا. اے پہلے ایمان لے کے آئے سن. کون؟ منافقین بندے, ٹھڈ دے پلیت بندے, ٹھڈ دے کوڑے بندے. اللہ پاک دا قرآن کہندا ہے پہلو ایمان لے آندے نے ثم کفروا پھر
کفر کردے نے، پھر اللہ پاک دیاں ایتاں نال فراڈ کردے نے، نبی پاک دیاں حدیثاں نال فراڈ کردے نے۔ اللہ پاک دا قرآن کہندا ہے ذالک بانہم آمنوا ثم کفروا فطبع علی قلوبہم فہم لا یفقہون۔ اللہ پاک دا قرآن کہندا جے منافق بندے دے دل تے بھی اللہ نے مور لا دیتی جے، کافر بندے دے دل تے بھی اللہ نے مور لا دیتی جے۔ لو جی حدیث نے کیا سی گل میں مکاواں، حدیث کہندی ہے جیڑا بندہ 3 جمعے جان بوجھ کے چھڑ دیندا ہے اللہ پاک او دے دل تے مور لگا دیندے نے۔ قرآن کہندا ہے پورے قرآن دی ورق گردانی کر لو، اللہ پاک نے پورے قرآن پاک دے اندر تابا اللہ علی قلبہ، اللہ پاک نے لفظ پورے قرآن اندر 4 مرتبہ بولے ہیں۔ فاتوبی اللہ نے قرآن پاک اندر 2 مرتبہ یہ لفظ بولے آجے، اور اللہ کہندے جیڑا بندہ منافق ہے، جیڑا بندہ کافر ہے، او دے دل تے میں مور لگا دیتی جے۔ تے نبی پاک دی حدیث نے فرمایا ہے جیڑا 3 جمعے جان بوجھ کے چھڑ دے اللہ پاک او دے دل تے مور لا دیندے نے۔ لو جی فیصلہ تسی آپ کرنا ہے کہ جیڑا جمعے چھڑ دے او منافق ہے یا کافر ہے، جان بوجھ کے۔ ہاں کوئی مسافر ہے نہ جمعہ پڑھے، کوئی بیمار ہے نہ جمعہ پڑھے، اللہ نے رخصت دیتی ہے، کوئی غلام ہے نہ جمعہ پڑھے، پر میرے پیارے بھائیو ایوی تے کوئی گل نہیں نا میں جمعہ نہیں پڑھنا کیوں؟ میرے سر نو درد ہے، میں جمعہ نہیں پڑھنا مینوں بخار ہے، میں جمعہ نہیں پڑھنا میں تھکا بڑا، کیوں جی یہ بہانے ہے کہ نہیں؟ بولے ہو ذرا ٹھلے پہ گئے جی کی گل بدل دیے مضمون؟ خوشے کا سکھل لگن دیا نہیں جی ایویں نہ کرو، فیصلہ اللہ پاک دا قرآن، اللہ پاک دا قرآن کہندا ہے یا ایھا الذین آمنوا اذا نودی قرآن قسمیں کنا پیارا، میرا دل کردا ہے کہ قرآن پاک دی جیڑی آیت ہے نا پورے جمعے اندر یہی پڑھی جاواں یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ، جدوں کون بلائے؟ میرا اللہ بلائے۔ اللہ کہندے اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ، جدوں میرا اللہ تو آواز مارے، اوے اللہ دا جدوں ہوکا آ جائے، مؤذن جدوں کہہ دے اللہ اکبر تے اللہ پاک دا قرآن کہندا ہے ساریاں مصروفیتاں چھڑ دیا کر، آکھیا کر میرے اللہ دا ہوکا آ گیا ہے، آکھیا کر میرے اللہ دا بلاوا آ گیا ہے، آکھیا کر میرے اللہ دا فون آ گیا ہے، آکھیا کر اللہ وال بلاؤن والے دی ندا آ گئی ہے۔ نبی پاک نے فرمایا آؤ نبی پاک علیہ السلام دیاں 4 حدیثاں میں بیان کرنا چاہنا ہے، درود پڑھ لو مکی مدنی سرکار تے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے جڑا بندہ پہلے نمبر تے آمدا جمعہ پڑھن، نبی پاک علیہ السلام فرماندے نے یخطبون الاول فالاول، نبی پاک فرماندے نے جڑا بندہ پہلے جمعہ پڑھن آمدا ہے پھر دوسرے نمبر تے پھر تیسرے نمبر تے، نبی پاک علیہ السلام فرماندے نے ہر جمعے والے دن ہر مسجد دے دروازے تے نبی پاک فرماندے نے ملائکہ آ جاندے نے۔ سنے ذرا میرے او ویرے اللہ پاک دے سونے قرآن نے کی اعلان کیتا ہے تے نبی پاک دی حدیث کی بیان کر دی ہے۔ نبی پاک فرماندے نے ہر مسجد دے دروازے تے فرشتے آ جاندے نے، نبی پاک فرماندے نے رجسٹر لے کے آمدے نے، جیڑا بندہ پہلے نمبر تے مسجد اندر آ جاندا ہے ملائکہ او دا وی نام لکھ لیندے نے تے او دے ابو دا وی نام لکھ لیندے نے۔ غور کرنا ذرا تو میں سمجھنے جمعے دی کیڑی گل ہے، اور مولوی آیا تے اٹھی دڑی کھپ کے اپنے گھر نوں گیا، نہ نہ اے گل کوئی نہیں، ذرا غور کرو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں ملائکہ آمدے نے جڑا بندہ پہلے نمبر تے آمدا ہے او دا وی نام لکھ دے نے، دوسرے تے آمدا ہے او دا وی نام لکھ دے نے، تیسرے تے آمدا ہے او دا وی نام لکھ دے نے۔ تو نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں امام منبر تے
ते आके बह जांदा है। सदके ते कुर्बान जावां है। नबी पाक ने फरमाया मलाइका जेड़े अपने रजिस्टर नू बंद करके वो भी मस्जिद अंदर बह जांदे ने। कायनात दे लोगो साडा ईमान कमजोर हो गया है, वरना मैं गल करां ते कोई बिला मुबालगा नहीं। आज भी तेरी मस्जिद दे अंदर अल्लाह दी तौफीक नाल नबी पाक अलैहिस्सलाम दी हदीस दे मुताबिक इस मस्जिद अंदर भी मलाइका मौजूद ने, क्योंकि मेरे पैगंबर दी हदीस सच्ची है। कायनात दा निजाम दरहम बरम हो सकता है, जमीन फट सकती है, आसमान फट सकता है, चन्न बेनूर हो सकता है और अल्लाह दी कसमें सूरज बेनूर हो सकता है, पर नबी पाक दी गल कही कोई शक हो सकती। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया हर मस्जिद अंदर मलाइका आउंदे ने, मलाइका बह जांदे ने। सुभान अल्लाह। नबी पाक फरमांदे ने इमाम दा खुतबा सुनदे ने, इमाम दा खुतबा सुनदे ने। यारो अपने मौलवियां नूं ये गल क्या करो, मौलाना जुमे अंदर मलाइका हुंदे ने, इधर उधर दी गल ना मारिया कर, इधर उधर दी गल ना सुनाया कर। और यारो किसी भी जमात दा आलमे दीन होए ओनू रिक्वेस्ट करया करो, दरखास्त दिया करो, मौलाना इधर उधर दी गल नहीं करनी, इधर उधर शेरो शायरी दे अंदर वक्त ना जाया करी। अल्लाह पाक दा कुरान सानू पढ़ के सुना, नबी पाक अलैहिस्सलाम दी हदीस सानू पढ़ के सुना। और नबी पाक ने फरमाया है मलाइका जुम्मा सुनदे ने। सुभान अल्लाह। जुम्मे तो बाद आसमाना ते चले जांदे ने, अल्लाह दे सामने रजिस्टर रख देंदे ने ते मेरे अल्लाह अपने उस कल्ले कल्ले बंदे दा नाम लेंदे ने। और यार जे तेरा मेरा नाम रब ले, सुभान अल्लाह। और कायनात दे प्रोटोकॉल में अल्लाह दी कसमें शान तो वार देवा। सुभान अल्लाह। तू कहना MPA नाल बहना बड़ी इज्जत दी गल है, हाँ MNA नाल बहना बड़ी इज्जत दी गल है, किसे चौधरी दा नाल बहना बड़ी इज्जत ते शान और शौकत दी गल है। और कायनात दियां ये सारियां इज्जतां मैं कुर्बान कर देवा। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया मलाइका मस्जिद अंदर बैठे ने और तेरी असमत दे क्या कहने, तेरे शान दे क्या कहने। अल्लाह दी कसमें तू बैठा है ते आसमान दी नूरी मखलूक नाल बैठा है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी दूसरी हदीस जरा गौर करना। नबी पाक फरमांदे ने जेड़ा पहले नंबर ते हुंदा है अल्लाह पाक ओनू ऊंट दी कुर्बानी दे बराबर सवाब अता कर देने। अल्लाह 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 अल्लाह। नबी पाक फरमांदे ने जेड़ा दूसरे नंबर ते अल्लाह पाक ओनू गाय दी कुर्बानी दे बराबर सवाब अता कर देने। तीसरे नंबर ते जेड़ा हुंदा है अल्लाह पाक नू एक दुंबे मेंढे दी कुर्बानी दे बराबर सवाब अता कर देने। चौथे नंबर ते जेड़ा नबी पाक फरमांदे ने हुंदा है अल्लाह पाक ओनू मुर्गा सदका करन दे बराबर सवाब अता कर देने। कई लोग ऐस हदीस तो मतलब लै के ना मौलाना कुक्कड़ दी कुर्बानी भी हो जाती है, मुर्गे दी कुर्बानी भी हो जाती है। हदीस सुनान अंदर उलमा ने भी गलती की है और सुनन अंदर तुसी भी गलती की है। हदीस दे अल्फाज ने मुर्गा सदका करन दे बराबर सवाब मतलब की है कोई 500 दा कुक्कड़ किसे माड़े नू देंदा है ते अल्लाह तोनू 500 दा सवाब अता कर देणगे। कोई एक अंडा सदका करदा है अल्लाह उन्हें सदके दे बराबर सवाब अता कर देणगे। सुभान अल्लाह। अरे जरा गौर करना मेरे प्यारे भाइयों, अगर किसे बंदे दे कोल ऊंट दा सदका करन दा सवाब पैसे नहीं, एक गाय सदका करन दे बराबर पैसे नहीं, ते ऐ भी अठी दिनी नहीं हो सकता कि असी इमाम दे पहलों इमाम दे आउण तो पहले मिंबर ते बैठ तो पहले असी मस्जिद अंदर आ जाइए, एक ऊंट दी कुर्बानी दा सवाब लईए, एक गाय दी कुर्बानी दा सवाब लईए, एक मेंढे दी कुर्बानी दा सवाब लईए। मैं बड़े दुख नाल गल कर रहा प्यारे भाईओ, जुमा ते तुसी पढ़िया अल्लाह दी तौफीक नाल, मर मेरे ओ किन्ने भाई ने जेड़े इमाम तो बाद आए, जेड़े दूसरी अजान तो बाद आए, खुतबा जुमा शुरू होने तो बाद आए, अगर पहलों दे अल्लाह पाक उन्होंने ऊंट ते गाय दी कुर्बानी दा सवाब अता कर देंदे। यार ईद ते तेरे को लख दी कुर्बानी नहीं कर सकता, दो दी नहीं कर सकता। और यार अठी दिनी अल्लाह ने किन्ने सहूलतां रखियां। सुभान अल्लाह। अल्लाह ने किन्ने पैकेज तेरे लिए रखे ने। कम अज कम इमाम तो पहले आ जाया कर, खतीब तो पहले आ जाया कर, सुनता पढ़िया कर, कुरान पाक दी तिलावत करया कर। लो जी दूसरी हदीस समात फरमाना, दरूद पढ़ लो मक्की मदनी पीर ते इमामुल अंबिया जनाब मुहम्मद
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، نبی پاک فرماندے نے، حضرت ابو ہریرہ بیان کر دینے، قال من اغتسل ثم اتى الجمعة فصلى ما قدر له ثم انصت حتى يفرغ من خطبته ثم يصلي معه غفر له ما بينه وبين الجمعة۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ جمعے والے دن، غور کرنا، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جمعے والے دن غسل کر دے، نبی پاک فرماندے نے ثم اتل جمعہ، پھر جمعہ پڑھنے واسطے مسجد اندر آ جاندہ ہے، فصلی ما قدر لہو، جنہ اللہ پاک نے دے قسمت اندر رکھے نفل پڑھ دے، کوئی 2 نفل پڑھ لے، کوئی 4 نفل پڑھ لے، کوئی 8 پڑھ لے، کوئی 10 پڑھ لے، نبی پاک نے فرمایا ہے جنہیں اللہ پاک نے دی قسمت اندر رکھیاں سنتاں پڑھ دے، اے نفل پڑھ لیندہ ہے۔ پھر نبی پاک علیہ السلام نے فرمایا ثم انصتا، چپ کر کے جمعہ پڑھ دے، چپ کر کے جمعہ پڑھ دے۔ اللہ دی قسمیں مسجداں دے سکون برباد ہو گئے، مسجداں دے سکون برباد ہو گئے، کیوں؟ ساڑیاں زبانہ دی وجہ تو جناب کتھے اے مسجد جڑی ہے نا یہ تے سکون واسطے بنائی دیئے، کوئی بھی مسجد کسے مسلک دی بھی مسجد جڑی ہے او دے اندر اختلاف نہیں ہونا چاہیے دا، او دے اندر رولا رپا نہیں ہونا چاہیے دا، او دے اندر کسے قسم دی چودر نہیں ہونی چاہیے دی۔ اللہ دی قسمیں بندہ کران دا ستایا، یارو کاروبار دا ستایا، یارو رشتہ داری دے معاملات دا ستایا، بندہ تے امدہ مسجد اندر کہ رب کرنا تے جے ایتھے مولویاں کولوں ایتھے نمازیاں کولوں بھی سکون نہ ملیا تے کائنات دے کسے ٹکرے تو سکون ملنا، بولو حضرات سکون ملنا۔ اللہ دعا کرو اللہ سانو مسجد اندر رام سکونہ بلا رولیاں تو نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ، غور کرنا ذرا حدیثاں یاد کر لو تے بیان کرو، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جمعے والے دن غسل کرے پھر مسجد اندر آئے آ کے سنتا پڑے نفل پڑے چپ کر کے ثم انصتا، نبی پاک نے فرمایا چپ کر کے، نبی پاک فرماندے نے خطبہ سن دے حتی یفرغ من خطبتی ثم یصلی معہ، پھر نبی پاک فرماندے نے خطبے تو فارغ ہویا، سبحان اللہ، نبی پاک فرماندے نے پھر نماز پڑھیے امام دے نال مل کے، غفر اللہ، صدقے تے قربان جاواں، غفر اللہ ما بینہ و بین الجمعہ، نبی پاک فرماندے نے اس جمعے تو لے کے اگلے جمعے تک جننے گناہ کیتے نے اللہ معاف کر دیں گے۔ ہائے پر ایک کنوں فضیلت ملنی ہے جیڑا غسل کردہ ہے، سنتا پڑھدہ ہے، خاموشی نال جمعہ رولا رپا نہیں کردہ، پھر نہ امام دے نال 2 رکعتاں پڑھدہ ہے تے اپنے گھر نوں ٹر جاندا ہے۔ نبی پاک فرماندے نے اللہ اس جمعے تو لے کے اگلے جمعے تک ایدے گناہ معاف کر دیں گے۔ اللہ میں تیری رحیمی تو اپنی جان قربان کر دیواں، اللہ صفت رحمان تو اپنا ماں باپ تے سارا کچھ قربان کر دیواں، اللہ تیرے نال کنا پیار کر دینے۔ اللہ کہندے نے اس جمعے تو اگلے جمعے تک، نال نبی پاک نے فرمایا اللہ انہوں ایک اور شان عطا کر دینے، سبحان اللہ۔ او جڑے سخی تاجر ہوندے نے، جڑے سخی دکاندار ہوندے نے، سبحان اللہ۔ اب پرانے دوران اندر اسی ویکھے ہے بچپن اندر چیز لین جانا تے نال کہنا دکاندار نو چاچو جی انکل جی سانو ایک چونگا بھی دے دو، رب نے بھی ایک چونگا دیتا جے، ذرا غور کرنا۔ نبی پاک فرماندے نے وَفَضْلُ ثَلَاثَةِ أَيَّامٍ، 7 دن تے 3 دن ودا کے اللہ باقی 3 دنہ دے بھی گناہ معاف کر دیندے نے۔ ہجے بھی اسی اپنے آپ نو بخشائیے نا، ہجے بھی اپنے گناہ معاف نہ کروائیے تے بد قسمتی ہے نا ساڑی۔ اللہ پاک دا قرآن کہندا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ
आओ लोगो अल्लाह पाक दा कुरान सुनिया जे। नबी पाक दियां हदीसां मैं बयान करना चाहना। सुभान अल्लाह। मैं शुरू अंदर ऐलान कीता है, मैं नबी पाक दियां हदीसां सुनान दा मैनू शौक है, नबी पाक दियां हदीसां पढ़न दा मैनू शौक है। अल्लाह दी कसम है शेरो शायरी दा मैनू कोई शौक नहीं। और मेरा एक शौक और भी है कि पूरे जुमे दे अंदर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते नाज़िल होने वाला कुरान पढ़िया जाए और इहदा तर्जमा बयान कीता जाए, इहदी तफसीर बयान कीती जाए, लोगों नू कुरान दा इल्म हो जाए, लोगों नू हदीस दा इल्म हो जाए। तवज्जो करना, मैं बड़ी प्यारी हदीस सुनाना चाहना और तेरा ईमान ताज़ा करना चाहना। लो दरूद पढ़ो मक्की मदनी सरकार ते इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, आका फरमांदे ने मन इग़तसला यौमल जुमाती व गस्सला। नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा आप भी गुसल करे, तवज्जो कर लो जरा, हदीस बड़ी प्यारी जे। नबी पाक फरमांदे ने आप भी गुसल करे, घर वाले भी गुसल करन। सुभान अल्लाह। यारो इहतमाम करया कर, किते बच्चियां नू भी पुछ लिया कर बेटा जुमा पढ़िया है कि नहीं, या बेटा मैं जुमा पढ़ने वास्ते जा रहा, नहा तो के तुम ही जुमे वास्ते आ जा। अल्लाह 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 पाक दा कुरान कहंदा है मन इग़तसला, जिन्हें आप भी गुसल कीता है यौमल जुमाती व गस्सला, घर वालियां ने भी गुसल कीता है, व बकरा व बतकरा व दना वस्तमा व अनसता। नबी पाक फरमांदे ने मस्जिद अंदर आ गया ते बड़े आराम ते सुकून ना बह गया। फिर गल करना चाहना मेरे प्यारे भाइयों, जिथे भी नमाज पढ़ो, मेरे प्यारे भाइयों जिथे भी जुमा पढ़ो, मस्जिद दे सुकून नू बर्बाद नहीं करना, मस्जिद दी तकद्दुस नू पमाल नहीं करना, मस्जिद दे अमन नू खराब नहीं करना। ये सोचिया कर किते मेरी वजह तो नमाजी ते परेशान नहीं, मेरी वजह तो सफे अव्वल दे नमाजी परेशान तो नहीं, मेरी वजह तो मस्जिद दे बच्चे परेशान नहीं, मेरी वजह तो मस्जिद दा इमाम परेशान नहीं, मेरी वजह तो मस्जिद दा कारी परेशान नहीं। हम वक्त एक ही बस रट ना लगाया कर, मैं चौर रही हाँ, मेरी हर जगह ते चलनी चाहिए। ना ये रब दा घर है, इत्थे किसी दी भी नहीं चलेगी, इत्थे चलेगी ते अरशां वाले रब दी चलेगी। अल्लाह दे घर ने जेड़ी भी मस्जिद होए, सुभान अल्लाह, एदे तकद्दुस दा ख्याल करया कर, अमन दा ख्याल करया कर, रौनक दा ख्याल करया कर। किते मेरी वजह तो रौनक ना खराब हो जाए, किते मेरी वजह तो कोई नमाज ना छोड़ जाए। अल्लाह दी कसम अगर किसी दी वजह तो कोई नमाज पढ़ना छोड़ गया, मैं समझना नाकस जे इल्म दे मुताबिक नमाज छड्डण वाले नू कोई गुनाह नहीं, जेदी वजह तो छड्डिए वो बर्बाद होएगा। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा आप भी गुसल करे, घर वालियां नू गुसल कराए। नबी पाक फरमांदे फिर सुभान अल्लाह चल चल के मस्जिद अंदर आ गया है, इमाम दे करीब हो के बह गया है। कई लोग माशाअल्लाह मेरे बुजुर्ग, कई नौजवान अव्वल वक्त आंदे पहली साफ अंदर, ते यारो कई अव्वल वक्त आके भी बाहर वाली साफ च बहिंदे। की गल छेती जाना हुंदा, छेती निकलना। नबी पाक दी हदीस ते अल्फा ऐ शान पता किनू मिलनी जे। नबी पाक ने फरमाया गुसल करे, गुसल करवाए, मस्जिद अंदर आ जाए, इमाम दे नेड़े हो के बहे। ऐ भी एक गल जे, इमाम दे नेड़े हो के बहे, व अनसता चुप करके बहे। कान लहू बिकुल्ले, सुभान अल्लाह, व कान लहू बिकुल्ले खुतवतिन यखतूहा अजरु सनति सियामुहा व क़ियामुहा। नबी पाक ने फरमाया जेड़ा बंदा आ जाएगा, अल्लाह पाक ओनू एक एक कदम ते साल दे रोजे ते साल दियां तहज्जुदां दा सवाब अता कर देणगे। एक कदम चुकिया, एक कदम चुकिया, साल दियां तहज्जुदां ते साल दे नफली रोज़ियां दा गौर करियो जरा, किन्ना एक कदम ते एक साल दियां। सही हदीस अल्लामा अलबानी रहमतुल्लाह अलैह ने हदीस नू सही आख्या, सही हदीस जे। नबी पाक फरमा एक कदम चुके, एक साल दियां तहज्जुदां ते एक साल दे नफली रोजे, सुभान अल्लाह। ते जेड़ा बंदा 10 कदम चुके,
اللہ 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 غور کرنا جیڑا بندہ دوروں چل کے آیا ہے جنہیں 100 قدم چکے ہے سبحان اللہ پتہ نہیں تیری میری عمر 30 سال 35 سال 40 سال 60 سال 70 سال پر جیڑا بندہ 100 قدم چک لے گا اللہ پاک انہوں ایک صدی دے نفلی روزیاں دا تے اللہ تہجداں دا ثواب عطا کر دیں گے میرے پیارے بھائیو بوریاں تے تجوریاں نیکیاں نال بھر لو اللہ اللہ ایک بھائی نے مینوں جمعے تو پہلوں پوچھا حدیث میں بیان کیتی تے وہ تو پہلے ہی پوچھا کہندے جے میں اپنے محلے دے اتوں دی آ جیا کراں کی گل مینوں اللہ اتنا ہی ثواب دین گے سبحان اللہ یعنی اینے بھی دیوانے ماشاءاللہ کہ جیڑے کہندے ایک ایک قدم تے سانو نیکیاں ملن سبحان اللہ لو جی آخری حدیث تے میں اپنی گل نوں مکاواں درود پڑھو سرکار تے جناب محمد گاج کے ایویں نہیں جناب محمد صلی اللہ علیہ وسلم جننے سونے تیرے نبی نے وہ نہ سونا درود پڑھیا کر مکی مدنی سرکار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے نبی پاک فرماندے نے جیڑا بندہ جمعہ پڑھن آ جاندہ ہے نبی پاک فرماندے نے اللہ پاک ایک قدم تے ایک نیکی عطا کر دیندے نے تے ایک گناہ معاف کر دیندے نے ہائے ہائے معافی دے اللہ نے اے رمضان جڑا ہے نا اے بھی سیزن آ گیا ایک نیکیاں دا اے بخشش دے خزانے لے کے آ گیا پرونا تیرے کول اے مہمان جڑا تحفے لے کے آ رہا بخشش دے پر اللہ نے اس دن نو بھی بڑی عزت دیتی ہے اللہ نے اس دن نو بھی بڑا شان دیتا جے اللہ نے اس دن نو بڑا مقام دیتا جے پر میرے پیارے بھائیو اس اے اپنے جسم نو اتھو پکڑو اور جنجوڑ کے پوچھو کتنے جمعے جڑے لاپرواہی اندر گزر گئے کنیاں نیکیاں جڑیاں لاپرواہی اندر گزر گئیاں کنے سال دیاں تہجداں دا ثواب جڑا لاپرواہیاں اندر گزر گیا اور کنے سال دے نفلی روزیاں دا ثواب جڑا لاپرواہیاں اندر گزر گیا آج تو بعد ساڈا اللہ پاک نال وعدہ ہے کوئی شرعی عذر نہ ہوئے اللہ دی توفیق نال اسی اول وقت تے جمعہ پڑھاں گے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ایک قدم تے چکدا ہے بلکہ میں ایک جگہ تے پڑھیا ہے ایک نیکی پتہ کٹی ہے اسی ایڈی سنیا ہی بس نیکی ایک ملدی ہے تے ساہیں ایک نیکی نو کی سمجھنے ہیں ایک نیکی نو اسی کی سمجھنے مولوی اللہ ایک نیکی پتہ کٹی ہے زمین تو لے کے آسمان تک اللہ زمین تو لے کے آسمان تک جیڑا بندہ نیکی نماز وال جمعے وال ایک قدم چکدا ہے اللہ پاک انہوں ایڈی وڈی ایک نیکی عطا کر دیندے نے تے ایڈا وڈا اللہ پاک دا گناہ بھی معاف کر دیندے نے سبحان اللہ ایک گناہ بھی معاف ایک نیکی بھی مل جاندی ہے سبحان اللہ تے ایک اللہ دا درجہ بھی بلند کر دیندے نے درجے بلند کرنے چاہنے نا اسی اگر شان دنیا دی بھی چاہنے ہیں تے میرے پیارے بھائیو جمعے وال توجہ کرو اے جناب توجہ نال جمعہ پڑھو اول وقت تے جمعہ پڑھو اور امام دے ممبر تے بیٹھن تو پہلے جمعے واسطے مسجد اندر آ جایا کرو سبحان اللہ تے نال ایک کرن والا کام میں آخری گل کرن لگا میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جمعے والے دن محمد تے بہتا درود پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم اللہ پاک دا قرآن کہندا ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ بھی درود پڑھدا جے کنا سونا کام میں درود پڑھن والا اللہ بھی درود پڑھدا جے اللہ دے فرشتے بھی درود پڑھدے نے سبحان اللہ مومن کی پڑھدے نے مومن میرے نبی دے امتی کی پڑھدے نے گانے پڑھدے نے
की पढ़ते ने, मुसीकियां पढ़ते ने, गंदे शेर पढ़ते ने, हाय नावल ते डाइजेस्ट ते किस्से कहानियां ते दुनिया दा सारा गंद ते गलाजत कौन पढ़ते ने? नबी पाक दे उम्मती पढ़ते ने, नबी पाक दी उम्मत पढ़दी जे। पर अल्लाह पाक दा कुरान कहंदा है ये काम बड़ा सोहना जे, अल्लाह भी करदा जे, फरिश्ते भी करदे जे। या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। मोमिनो जेड़ा काम अल्लाह करदा है, अल्लाह दे फरिश्ते करदे ने, अल्लाह पाक तुहानू हुक्म देंदे ने ओ काम तुसीं भी करया करो। सुभान अल्लाह। नबी पाक ते बहुता दरूद पढ़ना है। सुभान अल्लाह। नबी पाक ने फरमाया जेड़ा बंदा रोजाना ही मुहम्मद ते 10 मरतबा सुबह ते 10 मरतबा शाम दरूद पढ़ देगा, नबी पाक क़यामत वाले दिन उदी सिफात कर देंगे, अल्लाह उन्हें मुआफ कर देगा। तो मेरे प्यारे भाईओ, ए जुमे दे हवाले नाल चंद गल्लां सी जड़ियां मैं बयान कीतियां। जुमे वास्ते खुशू नाल, खुजू नाल, पूरे एहतमाम दे नाल पता होए कि घर विच अज जुमा है ते अव्वल वक्त ते जुमा पढ़ना। मैं ना वड्डे घ्याले जुमा पढ़ाना ते वो एक बंदा कहंदा कारी तू साडे जुमे दा स्वाद खराब करता। मैं भी तुसीं मौलवी होर रख लो जे जुमे दा जुमे स्वाद खराब करता। आंदा इस गल तो नहीं, साडे घर दे अंदर बड़े शौक दे नाल खाने बनते सन। पुराने खतीब साहब आंदे अहीं खाना खांदे, साडे घर विच पता हुंदा जुमा है। आंदे यार जदों दे तुसीं आंदे तुसीं रोटी खांदे ही नहीं ते घर विच बेसकूनी जी होई आ। पहले अज तक खतीब साडे घरों खाना खा के जांदा, तुसीं नहीं खांदे ते इंज समझने आ जिवें पता नहीं की साडा गुम गया। तो मेरे प्यारे भाईओ, इस कदर जुमे नाल प्यार, इस कदर मुहब्बत अल्लाह दे कुरान ने हुक्म दिता है कि सारा कुछ छड़ दो, जुमे वाला जो ये फरीजा जे। मैं नहीं कहंदा, कुरान ने कहा जे जेड़ा जुमा नहीं पढ़दा और रब दा भी ना फरमान जे ते रसूल दा भी ना फरमान जे, क्योंकि अल्लाह ने हुक्म दिता है। मेरे प्यारे भाईओ, जुमे दी अहमियत नूं समझो। ते एक गल मैं होर करां, नफलों की गल जी अक्सर बंदे गल करते, तो मेरे प्यारे भाईओ नफल बेहतर ने घर दे अंदर पढ़ने। नफल बेहतर कित्थे ने? घर विच पढ़ने। कई आंदे जी कई पढ़ते ही नहीं है, उन्होंने चल जाते। चलो बई साडा ते कहना ही गल है ना। मेरे प्यारे भाईओ, अगर किते लंबे संबे जाना है, आंबे लंबे जाना है तो मस्जिद के अंदर 4 रकतां पढ़ के जाओ, अगर नहीं तो बेहतर अपने घर अंदर जाके 2 पढ़ लो। ये 2 जड़ियाँ घर अंदर वेखो, इत्थे किन्नियां, इत्थे किन्नियां, इधर कोई नहीं घड़ी वजदी रहिंदी, इधर इत्थे किन्नियां पढ़नियां पैणियां? बोले नहीं, सारे बाहर वाले नहीं बोले। इत्थे किन्नियां? ते घर इन्नी शान जे, घर दियां 2 ते मसीत दियां 4 किन्नियां? ओ यार नहीं, गल समझे नहीं बाबिओ। किन्नियां हो गईयां? बराबर हो गईयां। घर दियां 2 ते मस्जिद दियां 4 की आ? बराबर आ। यानी इत्थे 4 ते उत्थे 2 बराबर। यानी घर वाली नमाज नफली फर्जी नहीं, घर दी नमाज फर्ज नफली जिहड़ी इन्नी आला जे कि इत्थे 4 पढ़नियां ते उत्थे 2 पढ़नियां। घर पढ़न नाल बीवी ते असर, बच्चियां ते असर, घर वालियां ते असर। बल्कि कालमे दीन ने कहा है जिहड़ा घर नफली नमाज पढ़दा है ओदी बरकत, ओदा असर ओदी मकान ते भी हुंदा जी, ओदी छत ते हुंदा जी, ओदी घर दीयां दीवारां ते भी हुंदा जी। तो मेरे प्यारे भाईओ, चंद एक जुमे के हवाले नाल जिहड़ियां गल्लां सी मैं तुहाडे सामने जिक्र कीतियां। इलाहुल आलमीन मेरे समेत सानू सबना नूं अमल करन दी तौफीक अता फरमा।